ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى بۈگۈن 24-كۈنىدە ھىندىستاندا زىيارەتتە بولۇۋاتىدۇ. قىزىقى شۇ يەردىكى، بۇ يىل مۇشۇ 2-ئاينىڭ 2-كۈنلىرى ئەتراپىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو قازاقىستاننى، 2-ئاينىڭ 3-كۈنى ئوتتۇرا ئاسىيادىكى ئۆزبېكىستان دۆلەتلىرىنى زىيارەت قىلغان ئىدى. پىرېزىدېنت ترامپنىڭ بۇ سىياسىتى 2018-يىلى 8-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكىدا، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىغا قويغان ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيەلىك سىياسىتىنىڭ بۈگۈنكى نەتىجىسىمۇ قانداق؟ شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 2-ئاينىڭ 2-كۈنى قازاقىستاننىڭ پايتەختى ئاستانىدا، بىز ئامېرىكىلىقلار يېقىندا ئوتتۇرا ئاسىياغا يېڭى سىياسەت بەلگىلەيمىز، دېدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن شۇ كۈنلەر يېتىپ كەلدىمۇ قانداق؟ ۋەزىيەت توغرىسىدىكى بۇ سۆزىمىز ئەنە شۇ يەردە. ئەمدىلىكتە سىلەرگە بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلەر توغرىسىدا توختىلىمىز. ماۋزۇ مۇنداق: يۇقۇملۇق ۋىرۇس كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ئامېرىكا رازۋېد ئورگانلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىدا قېچىش پىلانى تۈزۈلۈپ بولدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 23-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۈنۈگۈنكى مۇھاكىمە لېكسىيەمدە، ۋەتەنداش كەچۈرۈڭ، 2-ئاينىڭ 23-كۈنى دېگەن سۆزنى 2-ئاينىڭ 29-كۈنى دەپ ئىشلىتىپتىمەن. بۇ يىل 2-ئاينىڭ 12-كۈنى دېگەن سۆزنى ھەم 6-ئاينىڭ 12-كۈنى دەپ ئىشلىتىپتىمەن. كەچۈرۈڭ. تۈزىتىپ ئاڭلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاجسىمان يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدىكى ئۇچۇرلارنى يوشۇرۇشىغا دۇچ كەلگەندە، ئامېرىكىنىڭ ئاخبارات رازۋېد قىلىش ئورگانلىرى ھۆكۈمەتكە ياردەملىشىپ، ۋۇخەن ۋىرۇسى توغرىسىدىكى ئۇچۇر خەۋەرلەرنى توپلاشقا كىرىشتى. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ئاخىرقى كۈنلەردە قېچىپ كېتىش پىلانىنى تۈزمەكتە. مەن تۈنۈگۈن قېچىشقا باشلىدى دەپتىمەن، ئەمما ماۋزۇغا قاراپ، بۈگۈن ئەمدى بۇ يەردە بۇنى قانداق ئاڭلايسىز؟ كومپارتىيە ئاخىرقى كۈنلەردە قېچىپ كېتىش پىلانىنى تۈزمەكتە. ياخۇ ئاخباراتى مۇنداق خەۋەر قىلدى. خەۋەردار ئىككى نەپەر كىشى مۇنداق ئاشكارىلىدى: نۆۋەتتە ئامېرىكا ھۆكۈمىتى ھەربىي تەرەپ تەمىنلىگەن ۋۇخەن ۋىرۇسى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەرىكەت يۈزلىنىشى توغرىسىدىكى ئۇچۇرلارغا ئېرىشتى. نۆۋەتتە بۇ ۋاشىنگتونغا ئەڭ ياخشى خەۋەر يېتىپ كېلىدىغان قانال بولۇپ قالدى. بۇنىڭ ئىچىدە بىر نەپەر خەۋەردار كىشى مۇنداق دېدى: جۇڭگو كومپارتىيەسى ۋىرۇسنىڭ ئەھۋالىنى يوشۇردى. بۇنىڭغا ئامېرىكىدا ئاخبارات رازۋېد ساھەسىدىكىلەر كىرىپ كەلدى. ئۇچۇردا مۇنداق كۆرسىتىلدى: بۇ قېتىم قولغا چۈشۈرۈلگەن ئەڭ مۇھىم ئۇچۇر جۇڭگو دۆلەت رەھبەرلىك قاتلىمىنىڭ ھەرىكەت دائىمىيلىقنى پىلانلىغانلىقىدۇر. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ يادرو ئۇرۇشى ياكى تەبىئىي ئاپەت قاتارلىق مىسلى كۆرۈلمىگەن كىرىزىسلەردە نېگىزلىك كەسپىي ئىقتىدارىنى ساقلاپ قېلىش ئىقتىدارىدىن دېرەك بېرىدۇ. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى: بۇ بەلكى جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلىمىدىكىلەرنىڭ جۇڭگودىن قېچىپ چىقىپ كېتىشى ياكى بىخەتەر جاينى ئىزدەپ تېپىش مۇمكىنلىكىدۇر. رازۋېد ئورگانلىرى توپلىغان رازۋېد ماتېرىياللىرى مۇنداق ئاشكارىلىدى: جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلام رەھبەرلىكى دەل ھازىر مۇشۇنداق پىلان تۈزۈۋاتىدۇ. بۇ ھەم يەنە بىر تەرەپتىن بېيجىڭ تەرەپنىڭ ۋۇخەن ۋىرۇسىدىن ئەنسىرىشىنىڭ دەرىجىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. رازۋېدكىدىن خەۋەردار ئۈچ نەپەر كىشى مۇنداق كۆرسەتتى. نۆۋەتتە ئامېرىكىنىڭ ئاخبارات رازۋېدكا ئىدارىسىنىڭ باشلىقى ئىشخانىسى مەركىزىي ئاخبارات ئىدارىسى، خىتاي تىلى جۇڭياڭ چىڭباۋجۈ دەيدىغۇ، DIA، دۆلەتلىك تېببىي ئىلىم ئاخبارات رازۋېدكا مەركىزى، ھەممىسى ئاقساراينىڭ تاجسىمان يۇقۇملۇق ۋىرۇس خىزمەت گۇرۇپپىسىنى قوللايدۇ. بۇ خىزمەت گۇرۇپپىسى ساغلاملىق ۋە ئاممىۋى خىزمەت بۆلۈمى ھەمدە جىددىي كېسەللەرنى تىزگىنلەش ۋە ئالدىنى ئېلىش مەركىزى رەھبەرلىرىدىن ئىبارەت. مۇشۇ ئورۇنلارنىڭ خادىملىرى. ھەربىي ئىشلار باياناتچىسى ياخۇ ئاخباراتىغا مۇنداق كۆرسەتتى. بۇ ئورگان دەل ھازىر يۇقۇملۇق ۋىرۇسنىڭ پارتلىشى ۋە دۇنياۋى ئىنكاسىغا يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. بىز تۈنۈگۈن سىلەرگە ۋەزىيەت دەپ چېن پوكاڭ ئەپەندىنىڭ جۇڭگو كومپارتىيەسى قېچىشقا تەييارلىنىۋاتىدۇ دېگەن لېكسىيەسىنى سۆزلىدۇق. بۈگۈن بۇ لېكسىيەنىڭ ئۇنداق ئاددىي يەردىن ئەمەس، بەلكى ھازىر مۇشۇ خەۋەردە دېيىلگىنىدەك ئامېرىكا مەركىزىي ئاخبارات ئىدارىسى، يەنى جۇڭياڭ چىڭباۋجۈدىن كەلگەنلىكى ئېنىقلاندى. دېمەك، كومپارتىيە قېچىشقا تەييارلىق قىلدى دېگەن.